بیا برے، بیا منی پشتا بیا۔ ادا من ترا پلا آٹا کارا نا؟ جی ہاں۔ ادا اے شیزا، اے شیز ترا مچانی درو در کنگی گا، ادا ہر چچو شیزا مچ درو پر رہا۔ ادا لاتے کوندار ترا جنگی گے۔ انشاءاللہ۔ تقریباً 10 20 دانا کوندار جنگی گے ترا۔ انشاءاللہ۔ پیسرا ما بچکی ہمدا آرتگا کارا، ہاں۔ آ تات شو۔ ہاں۔ مولوی صاحب، ما انشاءاللہ چے پکائیں کار والا ایں، ٹریکٹر چو صاف نہ کہ کہ من تکایاں صاف کناں۔ شر ہے، برے ترا جاگہ پیش دارا۔ برے واجہ۔ بیا نا۔ پیداگو، پیداگو۔ یا شاہین جان شاہ، ہاں۔ یہ کوندارا نا، ترا صاف کنگی گا۔ انشاءاللہ۔ شر صاف کن۔ انشاءاللہ۔ شکایت موقع بلے منا مدے۔ انشاءاللہ ترا ہچ شکایت موقع نہ رسی۔ شرے نا، ما رواں داسے کاراں، ہاں۔ تو شا صاف کا کولیگا۔ اے نا داس میار، منی داس وار داس نا برابر۔ ہاں، شرے گڑا ما روگا یا، تو شا صفا کا کولیگا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ مولا ما کایاں بجگا بل سبارک بکس بندا بکن، جاگے نہ کنے یا۔ تو پریشان مبی، ہیچ پریشان مبی، انشاءاللہ بون لیک ترا دے۔ مولا بون لیک من الوٹو بل ڈال یہ نہ کنے، یہ توری آپ واد یہ کنے بل ڈال یہ نہ کنے، یہ داس بستگاں ڈالا میں لاب واش ورتا ہمشیں دوشیاں نے چہ ڈاکٹر در اتکگیں۔ ارے شمیم جان، تو پریشان مبی کولیگا۔ ہاں۔ میں ڈالے نہ کناں نی۔ ہاں، ڈال۔ ہاں، ہاں، پریشان مبی۔ میں ہوں زانو مولا منی واسطہ تو ترشتری نہ کشے۔ یہ ڈال ہیں۔ تو منا پہ گلائے دار ہے، میں کایان کو جو بہتر ہے۔ مولا جان، تو یہ زمین ہچکے نمیتا، یہ زمین تر بی بی، تو بزانو منی واسطہ دا تریشتر نہ کشے، تو زمین آپ ہچکے کنجوسی کنے۔ یہ درستاں چا شما داشتگیں سرداریں سندھی بروتاں۔ ایشی ءَ دیر کو شریں رو چارانے بارے اے چی کنگے؟ آئیں پیدا کہ ملے شکار درو منی کتگاں۔ اور مولوی صاحب، انشاءاللہ من درست کتگاں۔ ترا اشکوانے چہ واٹے دپا۔ ہاں، منی اللہ تو کار منی درو کتا نا۔ کار من تی درست کتا۔ ماشاءاللہ، شریں چکی ہے۔ تو واسطہ ڈالی مکنے نا۔ ہاں۔ آپ وادی ما اڈکتا بیا کلی گا۔ مولوی صاحب، آپ واد بدلا بندے میں حوض آپ واد ورو پتہ دونا پیمازے بدے گو تی باز مہربانی۔ او ہچ پریشان مبی۔ ہاں۔ ماشاءاللہ، یہ آپ وادا ہچو اڈکتا نا، چیا مرچ، سیر، پیماز درست ہچو مکشو گوشتا چی وشترے۔ مولا سیر کو آپ ہمارا گھر کو مرچی۔ انچے آ کارگان در آئے گا، تری گاڑی گو آدھے با کارگان سرا۔ میں حوض آب و آٹے گو پیمازا بہتر ہے۔ ہاں، مولا آپ وادا ہمارا کوٹ تباہ کو۔ ہاں؟ مولا کرا چیزے شاتے مرچی من کریش ہے گو گولی سر در اتکگا من مولا پال نہیں۔ شمیم جان تو دنیگا ہم دائے؟ من روگا مولوی صاحب۔ آ شر برو۔ آ ہیں مولا دنگا ٹانکی سرا دل گوشیں۔ مولا دنگا ہمیں دے، مولا رو گڑ موٹا۔ اے مولا شو مال، یرے مولا زیر برا برے مولا ترا تنہا جاگہ در ہم دا نہ دا۔ مولا، اے جاگہ ہم زانو ادا، اونا در ہم ندا، ہشکا شیزاں دست چونک چونک کتا۔ مولا، ادا چمچیا۔ اوئے پاپا جی، اوئے پاپا جی۔ مرچی برو باندا تئی من لوگ دپایاں۔ پنچی براں بال کناں تی دست نیایاں۔ چوچیں درست پارٹی ءَ برتگاں۔ بچتی ہمے یک ایں، شمی ہمے یک تئی بہرے۔ یا ہرچی کنئے تو مرچی بور با۔ شمی بچتگیں ہمے یک ایں، جلدی جلدی بوری یکے ترا مگیندی۔ چی کنگے دا؟ منی حالے ٹیوشن ءَ بورگیں۔ ایشی ءَ کہ اس مگی رو چارانی باریں۔ جلدی جلدی سائیکلی آواز ہے۔ خدا چاہے تمہارا بدنام کن۔ بچہ تو چی کنگے ہو؟ واجہ یہ چوٹے میں چو پیتکی کشی کپی شما بیلین بے بازگ بے۔ شاباش، بزاں تو سنی دیول ئے، ہاں؟ یوکا شے کش سیدھا کنے۔ من نگوشم سنی دیول، اونشو کمبا چوٹے شما بیلین بے بازگے۔ من تو وتی زورا جنگا آیوں، ہر چیز من دستا بی من کناں۔ ترا واجہ مئے گما نہ گرتا، تو چی نیکی نہ؟ تو یہ تیلی کو دے منا۔ واجہ شیا ہیچ مان نیست، شیا تی دست سیل بیلی من دست سیل با۔ گودگا ہاں۔ بیلی عرض کے۔ شیا ہیچ مان نیست، جوس ڈبی یا۔ اچھا، ویل کیا نا؟ چی؟ یہ واجہ ہر رکی منشو دار یہ چیزی گندو برونی اونا کاری بی۔ دارا مردو تپر گون اچے یا ہر رک گون اچے؟ وہ ویرا چارا سبو کا۔ نیستانا۔ یہ کیا بورتا ہے دا؟ یہ واجہ نزانو من نہ چو تو نزانے، ہر رک ترا گو تو نزانے؟ منی ما ہر رک سرا واجہ نہ بورتا۔ ادا وا بجلی نشورک کلام بجن۔ گھنٹہ یا ہا گھنٹہ یا نی۔ شما ہمیشہ بور رہے مارا نیلے۔ کم بیا درست ہم سے یکی ٹوشن پیر نی۔ وات یہ مغربا جا شاگرب کم کم بدرو کپتگا۔ یہ وڑا شما چیا کرے ما باز زنگے۔ مارا شما ذلیل کتا۔ واجہ منا مصیب بی ما کم با ٹوشن نبورتا۔ منا توری مصیب تا بر، منا توری سوگند بدے، ما نبورتا۔ جور من نبورتا۔ یہ کمبا گوشی تو منا بورتا، گوشی من نبورتا۔ اے نا واجہ کمبا زبان پنیک منا شمیم ما بورتا، ایروینی دگہ ہزار ہاں۔ ہر وقت ای دست کمبا بنا تو، تو شما نبورتا، من مسیتا با۔ شری سرا بمان بندان موٹرسائیکل پشتا بران بازار گونڈوا پرما ترا ڈوکچین کنا۔ اے، یہ ہمیں شمیم۔ اے دا استاد، ایشی اڑے کتاک بجا، ایشی منی موٹر وا بورتا۔ اچھا، شری ترا بمان ترا ما تو بجنا نا تو یاد کنے اڑا۔ واجہ نا واسطہ بے گناہ جنے بجا نام۔ ہاں، یہ چی بتا تو کیا استاد؟ ہاں، تو چی لوٹے دا؟ چی لوٹی واجہ، ہر گوں ٹوچنا بور رگے۔ ہاں، بزن یہ ٹوچنان دوست شما ہے، یہ درستے کم بیا بیچارے، درستے نہیں ٹوچن گار شما۔ اللہ شمارا یار ہدایت بزن، تے چون مکنے شر نے۔ مولا جان، منا تئی سر قسمے، ما ٹوچن بورگا نبیتو، ما گوشتا وتی زورا دک جنو، شیا سیدھا کنو، شما بازگے بلکہ کپی۔ جار منی قسمے کہ تو شیا سیدھا کنے گتر، ہم شیا دور تے مارا بیلان کرے، تو ہمیں منا بگو منی ڈینو کجے شرے۔ کجا ڈین بو واجہ تیم بورتا، ما ڈین بو نبورتا، ما شیز گواتکگا، تی باغا دراتو، تو منا ہمیں آپ داتا۔ چو تو کجام ڈینو؟ ما چو پشت کتا، ما اتکا پدا چارتا ڈینو جند گارے، تو ہوں گارے گو۔ کجے شرے من ڈینو بگو۔ تو اڑے کلام آدت موٹرا، یہ ما ادا گیرتا ٹوچنا بور رہی تو اتکے تو موٹرا دے دے، من موٹرا دے، من موٹرا دے۔ تو تو ما تو موٹرا بلا، ما موٹرا شی جانا کشا۔ تو بگو موٹر کجے؟ برے مارا پیش دا۔ تو اڑے کلام آدے موٹرا، موٹرا بی لائن اچھی کہ نہیں، ٹوچنا بوری کمبا کپی دار وچا بجلی نبی برو زاہدہ برق تا پریاد کر۔ بے شک گریں برے ٹوچنا کجا با کنگے۔ ہاں، بارے تو والا دے، کجا برتگا ٹوچن بگو؟ منا قسم ہے، من نہ برتگا، اللہ سرا یقین کنے من نہ برتگا شمئے۔ چار من نہ برتگا، من نہ، من نہ، من قسم ہے گردنا بورا۔ واجہ منو، منو۔ منی واجہ مکوش، من چوک بازگا، منی نوکی صحیح می ٹوچنے منی بورگا۔ شر تو ہمیں بگو کجا آ ٹوچن؟ برے۔ آ برتن دل کراش کباڑی آ بہا کتگا۔ ہاں، شر برے، میں برا بھی گونی برے، برے۔ ہاں، برے شر تو مارا کجام جاگہ تو برتگا ہے؟ ما شمارا دل کراش کباڑی آ وجہ پیش دار منا مکشیں۔ اے دل کراش کباڑی چی کنے، ہمدر دل آٹی کنے، موبائل دے راو بلے۔ کجا والا کی کنے؟ ہاں، وہ تو دینو والا لوٹا، تھوڑا چی دینو والا۔ ارے، برے تو کیا دے؟ ہمارا پچے کرو دیانے۔ اور بھی موٹر سائیکل، جا، برے۔ یا بگا زیر مو دگی رونی برے، برے، چلو۔ برے، دل کراش ہے، دل کراش ہے، چلا ہے۔